السلام علیکم۔ شاید نم کنے چاری کافی پاپولر ٹک ٹاکر اس ہم اریٹ، او تینا اینڈ اٹی پاوک، تینا I D ہم پاوہ نمے اور لوکیشن ہم تینا پانہ نمے اور ہراڑے کہ ننا شاپ اونا بارے ٹی ہم پانہ نمے۔ فار ایگزامپل، نن لوکل کریم بھاز خلینہ، نائٹ کریم، مطلب اسٹرائڈز والا، ای تینا ٹک ٹاک اٹی ہم کافی کسٹمر آتے پارینوٹک اور کافی ماتے ہم پارینوٹک، دا اسٹرائڈز والا کریم آ کے، دا لوکل انگا کریم آ کے، دا نم خلیرہ تو صحیح، ورنہ دا اسکن ٹشوز آک نا ریموو مریرہ اور فیس نما ریڈ مریکک اور بلو مریسہ کیکک۔ اور ہندانا بارے ٹی نمے او کیوہ، نمے مچہ پاوہ نمے۔ اور دا گڑا خلکن ارے اور فیس نما ریڈ مریکک، اونا علاج ہم ارے ننتون، اونا ٹریٹمنٹ ہم کینہ، او انت انت خلیرہ، انت انت خلپیرہ، او نن نمے پانہ۔ اور ہرا فیس واش نم استعمال کیرہ، ہرا فیس واش نن پانہ نمے، گڑا ہمود استعمال کیرہ۔ اور فار ایگزامپل، اگر نما علاقہ خشک ءِ، خشکی نا موسم نا مطابق نن فیس واش ایتنہ نمے، نن نمے کریم ایتنہ۔ اگر اسکن نما آئلی ءِ، اونا مطابق ایتنہ نمے، اگر ڈرائی اسکن نما، اور اگر فیس آ نما رام ارے، اوتا کہ جتا ایتنہ نمے۔ اور اگر پمپلز او، دانہ او فیس آ نما بھاز زیادہ اسل ہنپسہ، کافی ٹریٹمنٹ کرفینورے، اللہ پاک نا حکم اٹی نم داڑے ببو، انشاءاللہ منہ دے اٹی گارنٹی تون اوار ختم مریرہ دانہ مانک نما۔ پن ارے فیض بھائی اور مشہور اٹ الفیض نا پن آن جی۔ جی، اور پژہ تا بارٹ نم ارفیرے کہ پژہ تا بارٹ کہ ویکس بریک ننتون، جیل بریک ننتون، اور ہیئر پروٹین بریک ننتون، ہیئر اسپرے بریک ہولڈنگ کے، ڈفرنٹ ڈفرنٹ پروڈکٹس او اور ڈفرنٹ قسم نا پٹ بریرہ۔ فار ایگزامپل، کس ئنا پٹک ویوی او، کس ئنا پٹک کرل او، کس ئنا پٹک ہیئر فال مننگ اٹی، ہیئر فال نا علاج ارے ننتون، گارنٹی تون اوارے۔ اور کس ئنا پٹ اٹی پلر مریک، نن براہوئی ٹی پلر پانہ تے، انگلش اٹی ڈینڈرف پارہ تے، کافی زیادہ پلر او، اسل ہننگ افس۔ اور ننے ببو وزٹ کبو، نن منہ آئٹمز آکو نن مکس کینہ تتنہ نمے، اللہ پاک نا حکم اٹی، اور او ہم مسہ دے اٹی ختم مریرہ۔ اور دا ہم پاننگ چاوہ نمے کہ نمے کافی کسٹمر آک پارہ اور کافی فرینڈز آک پارہ، کافی شاپ کیپرز آک پارہ، دا دا کریم ءِ خل، دا دا گڑا ءِ خل، اور سیلون والاک ہم پارہ نمے دا دا ءِ خل۔ پلیز the گڑاتے ہم خلپبو، ننا دکان آ ببو وزٹ کبو، نن نمے پانہ دا دا گڑاک خلبو۔ انتئے کہ ننے خبر ءِ نہ نما اسکن نا ٹائپ، نما اسکن آئلی ءِ، ڈرائی ءِ، نارمل ءِ، ہمونا مطابق چلینگوئی تمک۔ فار ایگزامپل، نم سٹی ءُ کریم خلیرے، ایڑے نما فیس ڈیمیج ہم مننگ کیک، خراب ہم مننگ کیک۔ خیر بھائی، دا پورا اریر، آئل آکو، ہیئر سیرم آکو اور ہیئر اسپرے کو، دا کل ہیئر پروڈکٹس آکو۔ خیر بھائی، دا کل باڈی اسپرے کو، باڈی اسپرے بیسیکلی ویئر مریرہ باڈی آ، the body آ تینا خلنگ کیرے۔ فار ایگزامپل، اسہ اسہ بندغ بھاز خید کیک، خنسہ داڑے پیچز آک تمرہ، پیہن پیہن لپ آک تمرہ، براہوئی ٹی نن پان لپ پانہ تے، اوتا کہ باڈی اسپرے جتا بریکہ، خید دے کن کیک، گند ئنا وجہ آن اوتا کہ جتا بریکہ، اور بھاز جوان خوشبو خوارے، اسٹرانگ او، او جتا او۔ دا بیسیکلی بریرہ باڈی کے۔ اور اگر نم پارٹی ٹی کارے، فنکشن ٹی کارے یا برام ئسا کارے، اوڑکہ پرفیوم نمے شان تیوہ۔ پرفیوم والا پورشن ننا، پرفیوم ننتون کافی ایکسپینسو ایکسپینسو پرفیوم ہم ارے ننتون، اور کافی برانڈیڈ پرفیوم ننتون۔ ہرا برانڈ نا پرفیوم نم خوارے، اخس مہنگا مرے، سستا ہم ارے ننتون۔ اور سستا انگا پرفیوم نا پورشن ننا الگ ءِ، مہنگا انگا پرفیوم ننا پورشن دا بیسمنٹ ءِ۔ اور فار ایگزامپل ننتون ڈیور نا اریر، سواج نا اریرک، اور کریڈ ایونٹس نا اریر، شینل نا کل برانڈ آک اریر ننتون، سی کے نا کل برانڈ آک اریر ننتون۔ مطلب ہرا پرفیوم نم خوارے پاکستان اٹی، اگہ ننتون مف ہم، نن نمے خواہفنگ ہم کینہ تے۔ اور دا پرفیوم تا ٹی ہم کیٹیگریز بریرہ، مطلب ڈے ویئر کہ جتا ءِ، صوب ئنا پرفیوم جتا مریکک، شام ئنا پرفیوم جتا مریکک، اور پارٹی ویئر جتا مریکک، اور گرمی نا پرفیوم جتا مریک، یخ آتا پرفیوم جتا مریک۔ فار ایگزامپل نم خلیرے یخ آتا پرفیوم گرمی ٹی لاسٹنگ تفک نمے، نم پارے یار دا دو نمبر ءِ، لاسٹنگ افک دا ءِ، ہمونا مطابق استعمال کبو تو موسم نا مطابق گڑا نمے کافی لاسٹنگ ہم ایتکک اور کافی جوان پرفارمنس ہم ایتک۔ اور داڑتون اوار اوار ننا جند ئنا برانڈ ئس ہم ارے زیان پن آ، اور اونا ای گارنٹی ایتیوہ نے مسہ دے کوئٹہ ٹی سلکک۔ کوئٹہ ٹی بیسیکلی خشک ءِ نے، داڑے خوشبو سلپک کافی۔ اور دا پرفیوم ننا جند ئنا برانڈ ءِ اور نن جوڑ کرفینن تے خاص کوئٹہ نا ایٹماسفیئر نا مطابق۔ دادے خلبو، مسہ دے کنا گارنٹی، اگر سلیتو تو منی بیک گارنٹی ننا۔ کسٹمر نا مطابق چلینگنہ، او انشاءاللہ ننے آن کافی مطمئن مریک، ولدا کائکک۔ ہندن نہ سٹی نن ایتن تے یار در تے بس دا جوان اسے دائے، نہ نن خلینہ تے، ویئر کرفینہ تے، خوش بس تے، اور لاسٹنگ نن تے پانہ 3 گھنٹہ، 4 گھنٹہ، 5 گھنٹہ، اسہ دے، مسہ دے، ارا دے، اونا مطابق نن ایتنہ تے۔ ننا دکان ارے لیاقت بازار اٹی، لیاقت بازار اٹ کس ئنا مریفک، الفیض شاپنگ سینٹر ہراڑے کہ، الفیض کاسمیٹکس ہراڑے کہ، یا اسہ ننا براہوئی تا دکان ءِ، کس ئنا مریفنگ چارے، او پارہ براہوئی دکان داڑے کہ۔ بیسمنٹ it نن تولوک انک، دا بیسمنٹ ہم نن ہندا خاطر جوڑ کرینن، ننا بلوچ اوغان تا نیاڑیک افس، او پردہ خوارہ مچے۔ اور دا بیسمنٹ اوتا کہ جوڑ کرینن، داڑے تولرہ، تینا تسلی ٹی شاپنگ ءِ کیرہ، ہچ داڑے کنفیوز مفسہ، نن ہرفینہ تا کہ انت انت خوارے ایڑ، انت انت خواہپیرے، داڑے سیپریٹ جاگہ اس ہم ارے ننا، اور اوڑے ہم جوان جوانو گڑا ملیک نمے۔ داڑے تولنگ کہ کافی جوانو اسپیس اسے، بھلو اسپیس اسے، داڑے کرسی ہم جوڑ جوان تخانونہ، صوفہ ہم جوانو تخانونہ۔ تسلی ٹی تینا شاپنگ کے، ہچ کنفیوز ہم مفک بندغ۔ اور زی ننا پورشن ارے، جینٹس تہ کہ مرے، لیڈیز تہ کہ مرے، شیف والا پورشن تہ بھاز جوان ننا تسلی ٹی بندغ برے تینا شاپنگ کے، تینا انت گڑا پرچیز کے۔ کافی نن تو آئٹمز او کلر کاسمیٹکس نم خوارے، لیڈیز نا برانڈ نا برانڈ ارے، ہدا بیوٹی ارے نن تو، میک ارے، لوریال ارے، ہرا برانڈ ہم خوارے نن تو ارے، کبین کبین ارے، سستا انگا سستا ارے۔ ارے فیشل اسے، بھاز جوان فیشل اسے، داٹی فیس واش آک اریرک، اور داتا مڈ ماسک آک اریرک، اور داتا فل فیشل رینج ننا، اور دا کل کریمز آتا رینج ننا۔ داٹی ڈے کریمز آک جتا ءُ اور نائٹ کریمز آک جتا ءُ۔ دا سیرمز آک ننا کل تا، سیرمز ءُ، سن بلاکس ءُ، اور دا صابن نا پورشن ننا، اسکن صابن ہم ارے، باتھ صابن ہم ارے، باڈی صابن ہم ارے، وائٹننگ باڈی صابن ہم ارے۔ اور خیر بھائی، دا نما بیک سائیڈ آ بخور برنر آکو، دا عربی اسٹائل نا ءُ۔ دا کافی دبئی ٹی کافی مشہور ءُ، دانتے ٹی بخورک شاغرہ، دا بخورک ہرفر شاغرہ، دانتے ٹی کمرہ ٹی خلرہ، کمرہ آن پورا خوشبو بریک، پردہ تان خوشبو بریک، پچ آتان خوشبو بریک، ہر گڑان خوشبو بریک۔ بابو خیر بھائی، پین ہم شان تیو نمے۔ ماسک آتا پورشن ءِ۔ اور خیر بھائی، the face wash آکو، the face wash آکو کل تا بھائی۔ خیر بھائی، اول ہم پاریس نمے کہ فیس واش، فیس واش ہم ہندن break, different different break. For example, oily skin کہ جتا بریک، ڈرائی اسکن کہ جتا بریک، دانہ والا اسکن کہ جتا بریک، اور نما علاقہ خشک ءِ، خشک اسکن کہ جتا بریک۔ اگر نما اسکن آئلی ءِ، اوڑکہ جتا بریک۔ اگر نما موسم کافی زیادہ تر ءِ، اوڑکہ جتا بریک۔ دا کل فیس واشز آکو۔ شاغس ہندا خنین مریک۔ جوانو گڑا خوارے تو جوانو گڑا ملیک نمے، مناسب گڑا خوارے گڑا مناسب ملیک نمے۔ اور اسکن اٹی، فیس اٹی کمپرومائز کپبو، بے شک 2 روپے کبین مرے، جوانو گڑا ہلبو بھئی۔ ہلکاو گڑا ہلیرہ، گڑا کاریم ہم کپسہ اور کاپی ہم بننگ کیرہ اوٹی۔ ہلکاو گڑا ہر جگہ اویلیبل ءُ، داخہ مر نم بننگ ارے ننے آ، 2 روپیس خرچہ کننگ ارے، گڑا دبو جوانو گڑاس دبو۔ ہلکاو پلکاو گڑا، دا سستاو گڑا داڑتو ہر جگہ اویلیبل ءُ نمے۔ دیرے نم جوانو گڑا دبو۔ اور ہینڈز لوشن آکو، the body ہم خلنگ کیرہ تینا، دے نا باڈی کافی زیادہ ڈرائی مریک، پیچز آک تمیرہ، خشک خشک مریک، فار ایگزامپل خارش کیرہ دوکے تینا، پیہن پیہن مریرہ، اوتا کہ دا لوشن آکو اور خوشبو کنے اور باڈی نما تر رہینگک داڑان۔ اور خیر بھائی، دا شیمپوز آکو کل تا، شیمپوز آک جتا جتا ءُ، داٹے ڈینڈرف کے جتا ءُ، ہیئر فال کے جتا ءُ، اور شیمپو پلس کنڈیشنر جتا ءُ۔ اور نن تو کافی برانڈز آکو، کل برانڈ آتا شیمپو کرے، نن تو کنڈیشنر آک اریر، نن تو ہر گڑا ارے۔ اور دا شیمپو کو کل تا، اور دا اوتا کنڈیشنر آکو۔ دا شیمپو تیٹی بیسیکلی اینو پگہ مسہ آئٹم بننگ ٹی ءُ۔ اولیکو آئٹم بریک شیمپو، کنڈیشنر، ماسک اور ہیئر سیرم۔ دا ڈفرینٹ چار گڑا ءُ، نم ننا شاپ بب، نن نمے پہہ کینہ امر لگیرہ، ہرا طریقہ اٹ لگیرہ، first step, second step, third step. دا بیسیکلی جوڑ مسنو ڈرائی ہیئرس کے، ڈیمیج ہیئرس کے۔ مثال کے طور پر نم پٹک تینا کلر کیرے، کلر کننگ آن پد پٹک نما ڈرائی ڈیمیج مریرہ نے، اوڑان پد دا گڑاتے خلبو، ہمو ڈیمیج پن، مطلب خشک خشک خننگ، پوشکن پوشکن خننگ، اوتا کل ختم مریرہ۔ خیر بھائی، دا والے ارے باڈی پورشن ءِ، مطلب باڈی واش آکو، the body wash مطلب صابن نا جاگہ اینو پگہ دا استعمال مننگ ءُ۔ کافی باڈی ننا خشک مریکہ اور خید ئنا وجہ غان گند کیکہ، دادے ہرفبو لیف آ تینا شابو، باڈی تینا خلبو تے اور سلبو تینے۔ اوڑان پد باڈی نما تر رہینگک، خشکی تے ختم مریکہ اور خوشبو تے کافی پھیلینگوک مریک۔ اور خیر بھائی، دا سائیڈ آ نیل آرٹ ءُ، ناخن آتا ڈفرینٹ ڈفرینٹ ءُ، اور دا لپ گلوز آکو، اور دا پینسلز آکو، دا کل کلر میں کاسمیٹکس ٹی بریرہ، دا کل ننا پروڈکٹ۔ اے خننگ کیرہ، اے ہینگر آکو، اے ایکسیسریز آکو، میک اپ نا برش آکو، کافی زیادہ نن تو ہر قسم نا برش ارے نن تون، ہر قسم نا میک اپ نا برش خوارے، اور فاؤنڈیشن نا برش خوارے، اور سپنج خوارے، ہر قسم نا نن تو اویلیبل ءِ داڑے۔ اور خیر بھائی، دا ننا ساکس آکو، ننا جند ئنا ساکس آک بننگ اٹی ءُ داسہ ہفتہ سے نا تہٹی، اور او ہم گارنٹی تون اوارو، او تینا مطلب نم بینبو، نک نما اسل گند کپسہ، او ہم گارنٹی تو ننا جند ئنا برانڈ نا، الفیض برانڈ نا۔ اور دا ٹاول آکو، دا ٹاول ہم گارنٹی تون اوارے، پیور کاٹن ءُ، داتے سلبو اور ہچ خراب مفسہ۔ اور دانا کل آن دا بھلا خوبی دادے، دا جوان جذب کیرہ دیرے، خالی تخ تا منٹ جذب کیرہ، ایلو تولیات نی استعمال کر، ہرف تخ تخ موشخہ تا اسل جذب کپس دیر۔ دا ہندا خوبی ءِ، منٹ اسہ وار تخ تے بس منٹ اٹی جذب کیرہ۔ دا امپورٹڈ پاکستان جوڑ کیک، دا پیشن کہ دا ہمو ورائٹی۔ اور خیر بھائی، داتے کیمرہ شاید کلوز کننگ کیرے، دا کفلنز آکو، دا ہم ننا جند ئنا برانڈ ءُ۔ دا بیسیکلی خنس دا زرکون نا ءُ، دا کل زرکون خلوکو تیٹی تا، دا کل اوپل خلوکو تیٹی تا، دا گڑا برانڈ اٹی کارہ۔ The different different اریر نن تون۔ اور the hair colours آکو، ہر کمپنی نن تو ہیئر کلرز ارے۔ دا کل ہیئر کلر والا پورشن ءِ ننا، ہرا کلر ءِ خوارے، امر کلر خوارے، کل ملرہ نمے۔ لائٹ کلر خوارے، ڈارک کلر خوارے، بلونڈ خوارے، ایش بلونڈ خوارے، ڈفرنٹ ڈفرنٹ فیشن کلرز آک ارے، گرے کلر ارے نن تون۔ اور داڑتون اوار اوار the machine نا ننا پورشن ءِ۔ دا شیور آک ہم اریر، ٹریمر آک ہم اریر، داٹی نن تو لیڈیز مشین ہم ارے، تھریڈنگ ہم ارے، ویکس مشین ہم ارے نن تون۔ کافی زیادہ مشینز ءُ، ہرا مشین خواہ نن تو اویلیبل داڑے۔ خیر، دا بیوٹی باکس آک خنارے نم، ہندانا مطابق نن جوڑ کینہ۔ The for example Khuzdar آن کس بریکہ، کس مستونگ آن بریکہ، اوتے نن تیار کینہ ایتنہ، اوتا ریٹ ئنا مطابق۔ کس کس بریک، کس پائے جوانو گڑا ننے ایتے، ہیویو گڑا ایتے ننے، کس پائے مناسب گڑا ایتے، مناسب اٹ چلینگن نن اوڑتون۔ کل ءِ فلنگ کینہ، جوان انگا کوالٹی ٹی ایتنہ تو اودے۔ اور گڑا اودے یوزیج نا طریقہ ہم پانہ کہ دا بھئی the time use مریک، دا the time use مریک۔ اور داڑتون اوار ننا پورشن ارے، دا بیبی پورشن ءِ، دا کل چنا تا آئٹم آکو، دا چنا تا باڈی واش آک اریرک، شیمپوک اریرک، لوشن آک اریرک، اور دا فیڈر آکو دا، اور سوپ آک ارے، دا ڈفرنٹ ڈفرنٹ ءُ۔ اور ای نمے پاریسٹ کہ دا لیڈیز ایکسیسریز آکو، دا تھریڈنگ نا ءُ، ویکس ئنا ءُ، دا ویکس مشین آکو کل تا، ویکس مشین ءُ، تھریڈنگ مشین ءُ، کافی کافی داٹی ایکسیسریز آک بریرہ، فیس آک بریرہ، باڈیز تاک بریرہ، دا بیسیکلی یوز مریرہ پھٹ تا کہ، پھٹ آ کہ ریموو کننگ، کشنگ کے، کاٹ کننگ کے تا۔ اور اسہ قسم نا ویکس مشین بریک، اونتے ٹی بینز آک نن شاغینہ، او بینز ویکس ہرفیسہ دو آ تینا شاغاس، ولا اون پد پٹی تخ چکا تا جڑان کشیرہ پھٹ آتے۔ اور دا والا ارے اسٹریٹنر آکو، اسٹریٹنر آکو دے نا پھٹ آک رول مریرہ، اور اسٹریٹ کننگ خواہک تا او اسٹریٹنر ارے نن تون، اور دے نا پھٹ آک اسٹریٹ مریر، رول کننگ خواہک تا اوتا مریر نن تون۔ اور داٹی ڈرائر ارے نن تون، پھٹ آک ڈرائی کننگ کے کافی زیادہ پروڈکٹس ارے نن تون داٹی۔ اور دا لیڈیز ہیئر ریموونگ نا پورشن ءِ، اور دا لیڈیز انڈر گارمنٹس ہم نن تو کافی زیادہ ارے، او ہم امپورٹڈ ءُ، لوکل if نن تون، کل پیشن نا گڑا ءُ نن تون۔ خیر بھائی۔ Thanks. سلوک اُنک لندن اسٹریٹ اٹی، دا خاص کارنر لندن اسٹریٹ نا، اور نم خننگ اُرے دادے ننا شاپ الفیض بورڈ تے لگوک ءِ، کارنر اٹی خاص۔ اور مون پہ مون ءِ مچھی والا دکان کو، کوئٹہ فش نا ای نمے پاریٹک نے۔ کوئٹہ فش اوڑان مست گڑا ایلو ءِ، انت پارہ، اسلامیہ گرلز کالج ءِ۔ داسہ بابو ای نمے وزٹ کرفیوہ شاپ ئنا زی ءِ۔ بابو خیر بھائی۔ دا جی او دا لیاقت بازار ءِ۔ ایکا اسٹارٹ مریک میزان چوک، میزان چوک آن دن بسر the corner it ننا دکان۔ دادے ننا شاپ ئنا فرسٹ پورشن زی ئنا۔ اور داڑے پرفیوم آک لگوکو۔ The perfume portion ءِ دا جاگہ نا۔ اور دا کل کسٹمر آکو۔ اور دا ننا ورکر آکو کل تا۔ دا ہم پرفیوم آکو، دا کل داتسکان کل پرفیوم آکو، the body spray کو گڑا داڑے۔ اور the body spray نا پورشن ءِ، فیس واش نا پورشن ءِ، لوشن آکو ڈفرنٹ ڈفرنٹ، ہنداڑے ڈفرنٹ ڈفرنٹ کیٹیگریز آکو کل ہر گڑاتا۔ اور داڑے اسٹینڈ آکو ساکس آتا، اور ایٹ سائیڈ شیمپوک لگوکو، اور داسہ دن، داسہ دا سیڑھی تے نن جوڑ کرینن، زی آ نن پورا پلازہ جوڑ کینہ۔ اونلی اوٹی کاسمیٹکس مریک، پین ہچ گڑا مفک۔ اور اوٹی جنرل آئٹم آک کل جتا مریرہ، پرفیوم آک کل جتا مریرہ، اور انڈر گارمنٹس آک کل جتا مریرہ۔ اور دا کنڈ ہم ہندن ءِ، داڑے کلر آک لگوکو، فیشل آک لگوکو، داڑے ہیئر اسپریک لگوکو، داڑے ہیئر برش آک لگوکو، داڑے کل شیمپوک لگوکو۔ اور دا ڈفرنٹ ڈفرنٹ والیٹس آک ہم اریر نن تون، لیدر نا ہم اریر نن تون، چائنا نا ہم اریر نن تون، داٹی کل ورائٹی ملیک نمے۔ اور اوڑتون اوار دا میک اپ ایکسیسریز آکو، ہیئر برش آک اریرک، میک اپ برش آک اریرک، اور سپنج آک اریرک، کل نن تون اریر۔ اور ای نمے بیسمنٹ نا پاریٹ، داد ننا کسر بیسمنٹ نا۔ اور داکان نم شیف بریرے، اور ای نمے داڑے شیف ملیوہ۔ زی آ سمی بھائی تولوک مریک اور ورکرز آکو داڑے شیف مریرہ ملیوہ نمے۔ اور دا شیف بننگ نا تے کسر ءِ۔ اور ای نمے داڑے ملیوہ سنگت آک۔ نمبر ءِ تینا نن مینشن کرفینہ، خیر بھائی پانہ او نمے مینشن کرفیکک۔ اور ننا فیس بک اٹی ہم ایلو سائیڈ ارے الفیض کاسمیٹکس نا پن آ، اور کنا ٹک ٹاک it link ارے الفیض لہڑی نا پن آ، اوڑے وزٹ کننگ کیرے۔ اوڑے دا پاوہ ہر گڑا نیو بریک ننا شاپ اٹی یا پاکستان اٹی، ای اونا ایڈورٹائزمنٹ کرفیوہ، پاوہ نمے بھئی دا گڑا دن خلبو، دن خلپبو، اور دا گڑا فیس آ کینے، دا گڑا آئیز تا کینے، دا گڑا کاسمیٹکس اٹی یا دا گڑا پٹ آتا کے، ڈفرنٹ ڈفرنٹ گڑا، کل گڑاتے ٹک ٹاک it پاوہ نمے۔